وندر ءَ کھرکھیڑا کسٹم چیک پوسٹ ءِ نزیک ءَ گاڑی جھلیں کنڈی ءَ کپتگ۔ ویل ءِ سبب ءَ یک مردمے بیران، بیران بوتگیں مرد ءِ کہول ءِ مردماں بہتام جتگ کہ ویل کوسٹ گارڈ ءِ تیرگواری ءِ سبب پیش اتکگ، چریشی ءَ گاڑی ءِ ٹائر ترکتگ ءُ گاڑی کنڈ ءَ کپتگ۔ ڈرائیور بیران بوتگ۔ ویل ءَ پد کہول ءِ مردماں لاش کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا ایر کتگ ءُ زہرشانی درشان کتگ۔ بیلہ ءِ دمگ ولپٹ ءَ کوئٹہ کراچی ءَ روکی مسافر بس تیز رفتاری ءِ سبب ءَ ویل ءِ آماچ بوتگ۔ ویل ءَ دو زالبول بیران ءُ 11 مسافر ٹپی، لاش ءُ ٹپی سول اسپتال بیلہ ءَ سر کنگ بیتگاں۔ طبی کمک دیگ ءَ پد آ کراچی ءَ برگ بوتگاں۔ جیکب آباد ءَ تھانہ صدر ءِ سیمسراں ٹرک ءَ گوں موٹر سائیکل سوار ءَ ڈک وارتگ۔ ویل ءِ آسر موٹر سائیکل سوار بیران بوتگ۔ ویل ءَ پد لاش سول اسپتال ءَ برگ بوتگ۔ ٹرک ڈرائیور جستگ۔ ویل ءَ بیران بوتگیں مرد ءِ پجار کٹو ءِ نام ءَ بوتگ۔ ادارکی شنگکاری ءِ وزیر جان اچکزئی ءَ گوشتگ کہ دری کارانی کارگس ءِ ربالکار ءَ ایران ویل ترندیں لبزاں گوں ایر جتگ۔ گیشیں تفصیلات زوت دیما کاینت۔ بلوچستان ءَ ایمنی برجاہ دارگ ءِ واستہ سرکار ءُ سیکیورٹی ادارہ تیار اَنت۔ بلوچستان ءَ ملک دژمن قوت دزمانجنی کنگ ءَ اَنت۔ پیسریگیں مزن وزیر ءُ مسلم لیگ نون ءِ صدر شہباز شریف ءَ ایران ءِ نیمگ ءَ چہ بوتگیں فضائی حد ءُ بند ءِ خلاف ورزی ءِ سرا رد عمل درشان کتگ۔ سوشل میڈیا پلیٹ فارم ایکس ءِ سرا شنگ کتگیں بیان ءَ شہباز شریف ءَ گوشتگ کہ ایران ءِ نیمگ ءَ چہ پاکستان ءِ وت واکی ءِ خلاف ورزی کنگ ءِ سرا حیران ایں، اے ارش مئے دوست ءُ شریں ہمساہگی ءِ اصولانی خلاف ایں۔ غزہ ءَ اسرائیلی ظلم ءُ جبر ءِ آسر ءَ شہید بوتگیں زھگانی کچ 10,000 ءَ چہ گیش بوتگ۔ درملکی میڈیا ءِ ردا غزہ ءَ 7 اکتوبر ءَ چہ برجاہ اسرائیلی جارحیت برجاہ ایں۔ ایشی ءِ آسر ءَ تنیگت ءَ شہید فلسطینیانی کچ 24,285 ءَ سر بیتگ۔ اشاں چہ 10,000 ءَ چہ گیش زھگ ءُ ہزاراں زالبول ہوار اَنت۔ رپورٹس ءِ ردا اسرائیلی ارشاں 61,000 ءَ چہ گیش فلسطینی ٹپی ہم بوتگ، جبکہ ہزاراں ماڑی ءُ اسپتال ہاک ءَ ہوار بوتگ اَنت۔ گوادر ءَ جبری گمشدگی ماورائے آمیدگس کوشانی ہلاپ ءَ تاریخی روانک کشگ بوتگ۔ روانک ءَ زالبولانی مزنیں کچ ہوار۔ روانک سیرت النبی چوک ءَ چہ درتکگ ءُ شہدائے جیونی چوک ءَ آسر بوتگ ءُ مچی ءِ دروشم بدل بوتگ۔ ہزارانی حساب ءَ زالبول ءُ مردین ہوار اَنت۔ پنجگور ءِ دمگ چیدگی ءَ ایران ءِ سیمسراں ایرانی فورسز ءِ نیمگ ءَ ڈرون ارش کنگ بوتگ۔ دو چک بیران ءُ سئے ٹپی بوتگ۔ ٹپی بوتگیں چک اسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ دری کارانی کارگس ءَ ایران ءِ نیمگ ءَ پاکستان ءِ سیمسرانی ہلاپ ورزی ترندیں لبزاں گوں ایر جتگ ءُ ایرانی ناظم الامور ءَ دری کارانی وزارت ءَ طلب کتگ۔ دری کارانی کارگس ءِ ربالکار ءِ گوشگ ایں کہ پاکستان ءِ وت واکی ءِ ہلاپ ورزی ہچ وڑ ءَ قبول نہ اِنت، ایشی ءِ آسر جوان نہ باں، ایشی ءِ ذمہ واری ایران ءِ سرا جنگ بیت۔ کوئٹہ ءِ پرائیویٹ اسپتال ءِ نزیک ءَ تراک ءَ چکاں ہوار پنچ مردم ٹپی۔ زرگون روڈ ءِ پرائیویٹ اسپتال ءِ نزیک ءَ تراک کچرہانی سرا بوتگ۔ تراک ءَ ٹپی بوتگیں مردم طبی کمک ءِ واستہ اسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ ادارکی مزن وزیر انوار الحق کاکڑ ءِ گوشگ ایں کہ پاکستان ءَ ہرچ کس کئیت، آ گوں قانون ءِ درچ ءَ کئیت۔ پاکستان گوستگیں چار دھکاں افغان پناہ گیرانی مہمانداری کنگ ءَ اِنت۔ در قانونی درچ ءَ جہمندیں دری مردم پاکستان ءِ سیکیورٹی ءِ واستہ ہترہ اَنت۔ بلوچستان ءَ یک رندے پدا آرت ءِ تنگی ودی بوتگ۔ فلور ملز مالکان آرت ءِ نہاداں سیر ءِ سرا 5 کلدار ءِ گیشی کتگ۔ 20 سیر پیلک ءِ آرت 2290 کلدار ءُ 50 سیر ءِ پیلک ءِ 7250 کلدار ءَ سر بوتگ۔ کوئٹہ ءَ ٹینکر مافیا وتی دل ءِ تب ءَ آپ ءِ نہاد ءَ بندگ ءَ اَنت۔ ٹینکر ءِ آپ ءِ گرانیں نہاد ءَ مہلوک ءَ دیگ بوگ ءَ اِنت۔ سرکاری نہاد منگ بوگ ءَ نہ اِنت۔ ضلع انتظامیہ ءَ جتائیں دمگاں ٹینکر ءِ آپ ءِ نہاد مقرر کتگ، بلے ایشی ءَ ابید ٹینکر مافیا وتی نہاد ءَ وت بندگ ءَ اَنت۔ جعفر آباد ءَ ہمک گچین کاری ءَ مہلوک وتی ووٹ ءَ ہما نمائندہ ءَ دئینت، بلے جعفر آباد شہر ءِ جاور بدل نہ باں ءُ مہلوک ءِ تقدیر ہم بدل نہ بیت۔ جعفر آباد ءَ اے نوکیں دور ءَ ہم دیمروی ءَ چہ زبہریں۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ ووٹ راج ءِ ذمہ واری یے، بلے اے نمائندہ ووٹ ءِ حق دار نہ اَنت۔ گوست ءَ ریڈیو ہال گوش دارگ ءِ جوانیں وسیلہ یے بوتگ، بلے انٹرنیٹ ءُ نوکیں ٹیکنالوجی ءَ ریڈیو وتی پاد ءَ برتگ۔ گوست ءَ مہلوک ءَ ریڈیو کارمرز کتگ ءُ دنیا ءِ ہال گوش داشتگ اَنت، بلے اے نوکیں دور ءَ کس ریڈیو ءِ نام ءَ نہ گیپت۔ کلات ءَ ترندیں سارتی ءُ دومی نیمگ ءَ گیس نہ گواہی، لین ءِ لوڈ شیڈنگ ءَ ہم مہلوک تکانسر کتگ۔ لوگاں گیس نیاہگ ءِ سبب ءَ مہلوک ڈن ءَ ہوٹل ءَ ورگ زورگ ءَ لاچار اَنت۔ مہلوک ءَ ہوٹل ءِ ورگ ءَ ورنت۔ ایل پی جی ءِ نہاداں گیش بوہگ ءِ سبب ءَ ورگ ءِ نہاد ءَ ہم گیشی کنگ بیتگ۔ سبی ءَ گیس نہ بوہگ ءِ سبب ءَ مہلوک گران نہاد ءَ ایل پی جی زورگ ءَ کارمرز کنگ ءَ لاچار اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ گیس نہ بوہگ ءَ پد ترندیں سارتی ءَ ما عذابانی آماچ ایں۔ زمستان ءَ ایل پی جی ءِ نہاد ہمینچو گیش کنگ باں کہ مہلوک ءِ زورگ ءِ وس ءَ چہ ڈن باں۔ کوئٹہ ءَ سبزیانی نہاد ءَ مستریں کساس ءَ گیشی کنگ بوتگ۔ گوشت وتی جاگہ ءَ، مہلوک نوں گران نہادی ءَ سبزی ہم وارت نہ کنت۔ نیزگاریں طبقہ سبزی ءِ سرا وتی گزارہ کتگ، نوں آ سبزیانی نہاد ءِ گیشی ءِ سبب ءَ شد ءُ گژن ءِ زند گوازینگ ءَ لاچار اَنت۔ مستونگ ءَ وردنی چیزانی نہاد ءَ مزنیں کساس ءَ گیشی کنگ بوتگ۔ وردنی چیزانی نہاداں بے کساس گیشی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان اِنت۔ پوریاگر ءَ ہوار نیامی طبقہ ءِ مردم گران نہادی ءَ گیش جنجال کتگ اَنت۔